مان ڀوري کي چڱي ريت سمجهايو آهي ۽ منهنجي خيال ۾ ڪافي حد تائين هو منهنجي ڳالهه سمجهي به ويو آهي. اها ته تمام سٺي ڳالهه آهي. امان ۽ آئون ادا ڀوري جي لاء تمام گهڻيون پريشان هيون سين. پر اڃا به هن تي پورو اعتبار نه ڪبو. جيڪڏهن ڳوٺ واري هن کي هڪڙو به طعنو ڏنو نه ته وري مڇرجي پوندو. اهو ئي ته مسئلو آهي سارنگ. ماڻهن کي ٻين جي گهر ۾ تيلي هڻڻ ۾ مزو ٿو اچي. ماڻهن کي ته آهن ٻين جا گهر ڦٽائڻا. پر هتي سوال اهو پيدا ٿو ٿئي ته اسان کي ته پنهنجي لاء پاڻ سوچڻو آهي نه. ها سارنگ، سچ ٿو چوين. ماڻهن کي ڇاهي، اهي ته پنهنجي عادت پوري ڪندا آهن. اسان جي سماج کي به الائي ڪڏهن سمجهه ۾ ايندي. الله ڪري ته سمجهي وڃن ته پيار محبت ۽ پاٻوهه سان زندگي گذارڻ ڪيترو سٺو آهي ته پوء اتي ته اهڙا مسئلا پيدا ئي نه ٿين. اهڙي زندگي گذارڻ جي لاء سڀنين کان پهريان پنهنجي غلطين کي ڳولڻو پوندو. هر هڪ ماڻهو کي سوچڻ گهرجي ۽ اهو سوچي ڏسجي ته ڪٿي آئون پاڻ غلط ته ناهيان. بلڪل صحيح سهڻاڻي. پر ڪنهن ٻئي ڏانهن آڱر کڻڻ کان پهريان اهو ڏسجي ته مان جنهن غلطي جي نشاندهي ڪري رهيو آهيان ته ڪٿي مان پاڻ به ته غلط ناهيان. هر گهر ۾ اهڙا مسئلا ٿيندا آهن. هر مسئلي کي وڌائڻ کان پهرين ان تي سوچ ويچار ڪجي. ڀورو ته سمجهي ويندو پر چاچا مصري وارن جي پوزيشن الائي ڇا آهي. سارنگ، اهي سڀ ڪم ماسي نوري جا آهن. اها اڃا به ضد تي هوندي. باقي ڪاڪو مصري ويچارو اهڙو ناهي. خير ڇڏ انهن ڳالهين کي. هل ته هلون ماسي وٽان چڪر ڏئي اچون. نه هينئر مان گهر جا ڪم ڪار ڪري وٺان پوء ٿا هلون. اي چنيسر، اي تون وڏي عزت وارو آهين. هائو، ۽ تنهن ۾ به ڪو شڪ آهي ڪا؟ اي آئون چئين ٿي، هيء رن سرميلا تنهنجي سڄي پت وڃائيندي. مون توکي هزار گهمرا چيو آهي، پر تون سڻين ئي ڪين ٿو. اي مومل، چنيسر جي عزت انهيء رن منجهه ڪينهي. اوء ڪي نه، پر هاڻ هوء تنهنجي اولت آهي، اولت. اها سڄي جڳ جهان کي خبر آهي چنيسر. هائو، پوء ان ۾ ڪو شڪ آهي ڪا؟ اي هي رن سوري، اي جيڪا رموڙي سان کيل پئي ڪري نه، اهو منهن پنڊ جي اکين سان ڏٺا آهي. اي مومل، مون سڄي ڄمار ماڻهوء منجهه گذاري آهي. هائو، هائو. پر ان رموڙي مان مون کي ڦٽڪو ڪونهي. اي چنيسر، اي رن اڃا جوان لڳي پئي آهي. هي ئي رن جا ناز نخرا ئي ڇوري رموڙي کي صفا موهي ڇڏندا. مومل، مون کي سڄي خبر آهي. هو توکي گهر منجهان ڪڍڻي آهي. هڪڙي چٽي ڳالهه ڪر، باقي هريا ڀريا ان تي تهمت نه هڻ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.